سلام سنگتاں، مرچی ما اتکگاں اب چوکی بازار نشتگاں، نوں دو ہوٹل ءَ چائے ورگاں۔ دیم پہ مئے پلین است مرچی سسی پنو ءِ مزار ءَ، قبرستان ءَ قبراں چاراں۔ چیا کہ مئے بلاہیں دلی خواہشے بوتگ کہ بلوچانی و سندھیانی ہما کہ عشقی داستان استیں، دو عاشق بوتگاں، ہما عاشقانی قبرستان ءَ زیارت بکناں۔ اور نوں ما اتکگاں ادا ہوٹل ءِ توکا نشتگاں، اب چوکی بازار ایں، چائے ورگاں، مارا سنگتے ہم گون ایں۔ اے سنگت نعیم بلوچ ایں، نعیم بلوچ کراچی یونیورسٹی وانگا ایں۔ ہمے اب چوکی نشتہ، مند ءَ چہ تعلق داری، مدام انچو موبائل ءَ وتی سر پٹیں۔ دگہ ہم سنگتے گون ایں، جاوید بلوچ، جاوید بلوچ ہم سنگتے کرا شتہ۔ دیما پدا انشاءاللہ اور ما شمارا جاگہ پیش داراں کناں، سسی پنو ءِ راہ ءَ، اے اب چوکی بازار ما ہوٹل ءَ نشتگاں۔ انچوش کہ شما گندگا ئے کہ اب چوکی بازار ایں، بدبختی اب چوکی بازار ءَ شریں روڈ ہم نیست ایں، یک حسابے ہائی وے مدامی جام ایں، ٹینکر اوشتاتگاں ادا، ہما کہ مردم است جامانی دستا مدامی تکلیف توکا، دنز و دوت ایں، مدامی ادا انسان بزگ ایں۔ باید سرکار ءِ واسطہ، عوام ءِ واسطہ فیسلٹی جوڑ بکن۔ رستگیں جاگہ اوشاں نورا ہوٹل، ساکران ءَ چہ کم و دیما ایں۔ مئے سفر انگت ءَ روان ایں۔ دیما چاران بکن ئے۔ سلام سنگتاں، اشی پدا مئے سفر انگت ءَ روان ایں، سرگ مرگ آکا لوڑاں۔ نوں اتکا پدا ما ادا ہوٹل ءَ نشتگیں، ہوٹل ءِ نام ایں گوسیا ہوٹل، ساکران ءَ کمو دیم ایں۔ اور ما نشتگیں چائے ہم ورگاں، سنگتے نشتہ نعیم بلوچ ایں۔ کہ پشتا گندگا اے گاڑی روڈ روگا ایں، اے روڈ شما پہ، اے روڈا چی ہم گوشاں کہ دوراجی ہم نزدیکی را چہ دوراجی اگر یک سنگتے روگ۔ شی سلیمانی چا اتکگاں، ما دگہ دو سنگتانی انتظاراں۔ یک سنگتے واجہ ڈاکٹر ملا ایں۔ سلام سنگتاں، چو شما گندگا اے، اے مرگ نام کبگ ایں۔ اے واجہ ہوٹلانی توکا مدامی ما گندگا کبگ ہمے واسطہ ادا ایر کناں کہ کبگ ءَ یک رسم و رواج استے کہ کبگ وھدے کہ مردمے چیزے نظر کنگا بی، گڑا کبگ آئی ءِ نظر ءِ جندا دارنت۔ نوں چی دروگ چی راست خدا بزانتے۔ ارسی دل ءِ مونجاں چتاگ، کیچ ءِ چنال ءِ ساہگا۔ بمبور ءِ کیپانی خمار۔ مئے سپر ءِ ایشی سرا اتکا حسن پیر، یک پیری مزارے، دور دراز ءَ چہ مردم کاں ادا زیارت کناں۔ منت لوٹاں، بلے دگہ چی چی لوٹاں۔ بازیں عاشق کیتیں، بازیں بے چکیں مات کاں، وڑ وڑیں مردم کیت ادا وتی پریات کناں۔ ایشی شما گندگا اے پیر مزاریں، اے ادا کراچی ءَ چی، وندر ءَ چی، بلوچستان ءَ، پاکستان، سندھ ءِ بازیں دمگا چی ادا مردم کاں زیارت کناں۔ اے سسی پنو ءِ مزار ءِ سرا اے راہ کپی، شوشا حسن پیر۔ شما لک لک منت وار، دیما گنداں بجاگاں۔ اوستانی ہمراہ ریگزار، پہ منزلی کشکی بیار، پدگیراں ہوتیں پنوے۔ جی سسی ءِ لہڑیں گماں، جی پنوے۔ ہمشی ما اتکگاں، اے ڈیم، اے راہ پہ دیما وتی اپ ڈیم ءَ، او مئے اشی سفر ادا چی بندات بی سسی پنو، اشی مئے جند کا سسی پنو مزار ءَ مشی روگاں، ادا چی 20 کلومیٹر دور ایں۔ او ما ہمشی سوبگین راہاں، بلے اپ چوکی ءَ با سائیکل واسطہ ما لیٹ بوتاں، نوں ما شپ کپتگاں، ما کوشش کنیں شپ ءَ ہمود بباں۔ سسی پنو مزار کہ ایشاں ہچو وھد وتی عشقی داستانے چلتا، ما یا شپیوں گوازیناں۔ شو لک لک منت وار، دیما چاراں۔ زپتیں زہیر، ارسی دل ءِ مونجاں چتاک، کہ چہ چنال ءِ ساہگا۔ بیگواہاں گاریں رند پداں، ڈن ءُ گیابیں سیرکگاں، پرامیں وہدے ملگزار، چینکہ بدل دئے شانتلاں۔ درد ءِ شبندیں مولماں، بندنت گلالیں بانزلاں، احوال کاراں پنوے یا زر نوشتیں کاگدے۔ جی سسی ءِ لہڑیں گماں، جی پنو ءِ زپتیں۔ ہلو، مئے پلیں گندوکاں، شما انچو گندگا ئے کہ مئے حالت چونیں، ما کجام حالت ءَ پیداکاں، بلے اے حالت ما سک دوست بی، چیا کہ ما اے جاگہاں پیداکیں، کوہانی توکا، سنگانی توکا، ڈلانی توکا، اے بلوچستان، اے بلوچستان ما دوست بی۔ انچوش کہ شما ویڈیو توکا گنداں بے، راہ، اے راہ کجام حسابا خراب ایں۔ ہچو بلائیں مئے ہستی بوتگاں، سسی پنو بوتگ، گورنمنٹ ہچو ہمت نہ کو کہ ادا کسانیں روڈے بہ بندی ایشانی واسطہ۔ مئے وڑیں گنوکے، بزگے کیت ادا زیارتی بکن، بلے بلوچستان گلگ نبی۔ انچو کہ بلوچستان ہمے وڑیا خوبصورت ما گندگ کیت، بلوچستان الما ہمے وڑ دلکش بہ بی او دلکش بات۔ سلامت بات۔ زہیر، ارسی دل ءِ مونجاں چتاک، کہ چہ چنال ءِ ساہگا۔ یا کہ بلوچی۔ سنگتاں، انچوش کہ شما گندگا ئے، ما ہمشی شپ کپتگ، مغرب ایں۔ اے نوں ہمشی کوہ جہلگا سسی پنو مزار ایں۔ ما ہمشی شپ کپتگ، نوں ویڈیو گندگ مشکل ایں بہ بیت یا اودا۔ منی جند ہمشی گندگ بوگا ایں، ادا راہ سک خراب ایں۔ ویسے ہما کراس ابید کہ ادا 20 کلومیٹر ایں، انچو تو گمان بوش 20 گھنٹہ راہ ایں۔ بلے شما بیائے راہ وشیں، بلوچستان پل کم، مطلب انچو کہ میک اپ حساب ہاں۔ شما منت وار، دیما روان۔ ہلو سنگتاں، انچوش کہ شما گندگا ئے، ایشی نوں 7 بج قریب ایں۔ ما اتکگاں سسی پنو مزارا، مئے سنگت دیما اوشتاتگاں۔ اے مزار ادا چی کیمرہ گون ایں، کیمرہ موبائل کلنٹ ایں۔ ایشی مزار دپے شما گندگا ئے، ما شما نزدیکا رواں، پدا توکا رواں ویڈیو کناں۔ پدا بلکہ شپا ما وپتا ما ویڈیو کناں، ایشی شما جاگہ۔ او ما اشی اتکیں، ما سر بوتیں، ما دیما شودگاں ہمدا۔ اے مئے ٹانکی، سنگت کیمرہ ودے بجنگو۔ اے ٹانکی، ٹانکی چوشی آوڑ ٹانکی نہ، بلے دیما شودگا صحیح ایں۔ ادا آپ منی ہلو سور ایں، بلے سنگت سور ایں آپ نا؟ سور نہ ایں، بلے وش ایں آپ، شما بیا ادا نوں وڑ وڑے چیزاں ما شما پیش دارے گندیں، ادا مزار توکا سسی پنو سلامت باتے، جنتا باتے۔ اگاں شما زندگے، اگاں مرتگے جنتا باتے بلے۔ ایشی بھئی ما ہمشی مرچی سسی پنو دربار داشتا۔ سنگت ڈاکٹریں، سنگت جاوید بلوچ وابی سردیا جتگاں، لرزینگاں۔ او ڈاکٹر سلامت باتے بھائی۔ اے واجہ نعیم بلوچیں۔ اے عشقاں انچو گوات جتا کہ بے کونٹ و بے چادر ایں۔ اے ما ہوٹل ایں۔ ما شود پونزا شود۔ ہاں کماش بدا۔ اے تئی صابونانی۔ انچوش کہ شما سرپد ئے، دوشی ما ادا دستان شپ تہارا، گڑا ما روگ نہ بوت توکا، ما ہمے سہبا چمی ششتہ، جانی ششتہ، پدا روگاں۔ اے جاگہ گندے ادا ہما کہ ایشی مین سربراہیں، ایشی خلیفہ گوشاں یا پھر خادم گوشاں، ایشی جاگہ ایں۔ من نشتہ، ایشی نام واجہ عبدالرسول۔ اگاں بے ہیال نہ اوں۔ او آئی چک انت، انو چکا سکھائینگا ایں چیزاں۔ نو اے جاگہ ما کائیں دک چکر جنیں دے شاہ عبداللطیف بھٹائی ءِ شعر و شاعری بازیں حدے ما گندگا کیت ایں۔ چمپلاں گوں بیا۔ او اے جاگہ چو گندگا ئے۔ ادا دیوان بی، ادا مردم نندگ یا کہ کیتیں ادا دیوان کناں۔ دیم تر روان آئی توکا چارنے۔ نوں ما اشیں سسی پنو دربار تہا انٹر بوگاں۔ ایشی بورڈ انت۔ ادا ایشی بورڈ لکھتا، سندھی تو لکھتگاں۔ بلوچ وتی نہ کتہ بوتگاں، ہمے واسطہ سندھی تو لکھتگاں۔ نوں ما اشیں چمپل کشگاں، چمپلانی حال و بدحال ایں۔ دیم پہ نوں ما مزار توکا پتراں۔ مزار نہ، دربارے پدا ما گوشاں، چیا کہ ایشا مزار نہ گوشاں۔ او ادا لہتے بورڈ ہم، بورڈ ہم شما پیش داران کناں۔ اے لہتے چیز ہم بورڈانی سر لکھتگاں، اے ہر یکے ءَ ادب کنگی اش منگی ءَ۔ اے برزے بورڈ ءَ چارے، بسم اللہ الرحمن الرحیم۔ اے مزار توک ایں۔ اے مزار جند ایں، مین مزار ایں۔ ادا توکا شاعری ہم لکھتا۔ اے چندہ بکساں۔ اے مئے سنگتاں پٹ لوٹ کنگا نوں۔ او اے چتا۔ اے تئی قبرستان ایں۔ ہمیشی کہ ہمے جاگہ ایں کہ سسی ءُ پنو ادا زمین تل بوتا، گڑا اے دوئیں ہمیشی تہا بوتگاں۔ اے ہمے جاگہ ایں۔ برزا کسانیں ڈیزائن داتا، سندھی اجرک ءِ گوما، سندھی ہم لکھتا، عربی ہم لکھتا۔ بلے افسوس بی کہ ادا بلوچی نہ لکھتا۔ مولدی یا کہ شپاں پوشوانگی، بمبور دروتی سر بکاں کہ چے۔ شما گندے چو سسی پنو دربار کشا یک مسیتی ہستیں، مسیت توکا ہم روان چارنے، کجام رنگے حساب مسیتی۔ بسم اللہ۔ پہ منت ءُ دزبندیاں، بلکیں منی ارواہ ترہی پہ تژن ءُ کاٹاری۔ پلیں گوشداروکاں، انچوش کہ شما دی مئے ادا کراچی ءَ، ہب چوکی ءَ، پدا ساکران، پدا اے سجہیں راہ ءِ سفر، مئے سسی ءُ پنو ءِ دربار ءَ آہگ، سسی ءُ پنو ءِ دربار ءِ تہا شپا وپسگ ءُ سنگتانی گوں دیوان کنگ، آئی ءِ خادم ءِ گوما گپ ءُ تران کنگ، آئی ءِ قصہ، مئے کل چیز ما شمئے دیما آرتاں۔ او سسی پنو ءِ مستیں دربار اشی شما ویڈیو توکا ہم دیستگا۔ او نوں ما وتی ہما کہ دوست ءُ عزیزاں، سنگتاں، براس ءُ گہاراں ہمیشاں گوشیں کہ بیائے اے جاگہ ءَ، بیائے پٹ ءُ پول بکنے۔ ادا ہرچی کہ بلوچانی چیز است انت، چیا کہ انچو کہ منظور گوشی کہ سسی پہ سندھیاں، پنو پہ بلوچاں گاریں، انچو شعر گوشی من بے ہیال کتا، بلے راست گوشی، پنو پہ بلوچاں گاریں۔ سندھیاں سسی واسطہ باز چیز نوشتہ کتا، بلائیں بلائیں کتاب نوشتہ کتا، آرٹیکل لکھتا، شعر و شاعری کتا، بلے پنو ہر چیزی بوتا، یک بلوچی بوتا، بلوچ تا یک عاشقی بوتا، اور آئی عشقی داستان مئے کرا ہم شر رنگے نیستیں، نہ شاعری ہستیں، نہ ردانک شیپ چیزی ہستیں۔ باید ہما کہ سندھیانی چیز بوتگ اتاں، وہ مرچی داں رجانک بوتین ء بلوچی ء بیاتکین ء، بلے ہچ نہ بوگا ایں۔ باید ایں کہ ہما بلوچ، ہما کہ نودربر ہستاں، ہما کہ نبشتہ کار ہستاں، نویسکار ہستاں، آ اے چیزاں بیاں پٹ ء پول بکناں، بلے پنو ء پہ بلوچاں گار مکناں۔ لک لک منتوار، سلامت باتے، بلوچی باتے، پنو ء و آئی ء شگان جتانی داداں جوست گراں۔ جی سسی ء لہڑیں گماں، جی پنو ء زپتیں زہیر، ہرسی دل ء مونجاں چتاگ، کیچ ء چنال ء ساہگا۔